دست تویه یا حالا میپندی. اگه دست نه تو متر بال نمی‌زنی. خو مو انیسه جان خنجقه ازو شوق کده، گفتی که خود جان که گشنه میشه، گفتی هم کوره حیوانات خبر شونی. آره، دقیقاً. امروز رفتی آلاف تر بلده شو آوردی ازو. برنامه آشپزی به مقدار لازم کاه. مثلاً. پایلیق نرم. سبد مجلو. او نه، او نه، آلاف شوکت پیش کن. ای گاوی، سو تو خیلی بفهم؟ نه، نه، خواهم توغ نه. مقصد خیلی تقه باخسون توغ نه. اوی. علی الله دست، مولا دست. آلاف برده ماما تو میشه؟ البته دست می‌بره آلاف رو برده. آغلا شد خبرش نبود که می مای روزه میاد به چارگو. هیچ باش، اگر مو دستا مو کتال درشتی بخیر. کم من داری. این دستا گندما نوت سوز می‌زنه. این حال دیل به کوتل کم ده دیگه، دیل از مو کم تو پیدا کرده، خانه معلوم میشه. مو الان نوگیتی قدر دور هم دادی. ها، وره. خیر، از این پاس کم کم نزدیک. اول دور دور بچیم دراو کنی، باز نزدیک نزدیک بای، نزدیک خانه تا بال دک جایه. دوستا، اینه آلاف را اور دیدیم قد حمید جان. اینجا هم دیگه کامای، کادویه، کامای خشپشه دیگه. اینی ساتول کیټه. ما ساتول کیټه ترس مخورم. بد رقم. اوی، اینی هم ساتول کیټه شه. خب دوستا، خیره. دا چون ساتول ریزه مصروفه، اردیم قد حمید جان، ما پیش نم حمیده قیلانه. خب دوستای نازنین، دیگه اینی کسته آبه کاره، خب او ساتول کسته قد ازو آدم ساعت تیر نه. باز اینی کسته او اصلا چون اینی آلاف کسته آلاف کاره نرمه. تو ایالا تو. چادر از من. باره بزغله چطور خوب شده؟ بغ بغ نه، نیک بغ. دست تویه یا حالا میپندی؟ اگه دست از من تو متر بال نمی‌زنی. دست از من قیلک ما خواگم قرار نمیشه. نه، خود آرام بگی. تو رایت نگی. فصل کار ما دوستا دیگه. خوب عزیزا، از خاطر که ما اولین روز بود که رفته دیگه، چند نام روزه رو بد منی، روزه واقعا عالی میگذره، واقعا خوبه. دیگه از او خاطر ایره مو جارم شوننی. باز از خاطر که تازه اورده، اگر امیال بود جاره پیشگاه شو کنی و چی بد میشه. دیگه از اونجا قار منه، علف خشک نه نمخوره. تا یال خو مردم علف خشک میده. خو مو انیسه جان خنجقه ازو شوق کده، گفتی که خود جان که گشنه میشه، گفتی همزو کاره حیوانات خبر شونی. آره، دقیقاً. امروز رفتی علف تر بلده شی آوردی یک زا، اینالم بس انیسه جان منده شده. دیگه اینی را اینال قنجقه کا گرد مونی و د پیش گو شی مونی. تر درشتنی دیگه. آره دیگه، اونجی موبری د پیش گو خو شی مونی که سیل کنی چی احساس پیدا نه، دل شی خوش میشه یا نه. خب، کار جان. سه دفعه پارور برد همی دادم زن برق زده او سر دیوار. برنامه آشپزی به مقدار لازم کاه. بس، بس. پایلیق نرم، سرخ شلبیت، اویل. دوستا، خاکچنگ ماکچنگ نیه، راجع مو بطیل نه. ما هم بینی خو کار کردم، هم دان. موگن مو کمون چکمو بس. کی؟ ما. هر چیز از خو یک رقم می‌خوایه دوستانه. این حالی حمیده اینا جاره نمیده. چطور جاره نمیدی؟ جاره لکه بر برنامه الان نقص کاک دی. نه، مجبوره وره کاک سر ترقیلم جدی نه. نه، این حالی سبد پیرونیه. سبد مدل نو. یکم کایش قدر شده. برنامه آشپزی حمیده کنده. اوی. آره، خطا شد. بس. مامون کار. گفته سهیل جان کار از مثل خوبی دقت گوانه. دوستا، یعنی باز نگید که سعی که خوب سعی اینجا برو روشنگی تا خانک معلوم نمی‌شد. خوب روز تر درشتک بیاردی. او نه ده. او نه، والا آب شوکت پیش گو. زندگی در دهات. بیاله بیخ گوخ بیشنه. این بار خشاب مزنم. نه، می‌زنه. بیزن. نه، می‌زنه، نه، می‌زنه. ای بخدا در این اعتبار نیم می‌زنه یالی. نه، راستی؟ والله نه. نه، زا. کمک پخته؟ آره. ما اینه گو. بخش؟ دوستا میگه ما اینه گو. اینه ما، اینه گو. آره. چیز خنجقه شاخ ده، سعی کنی چطور خوب شی بلده شی، تایید بلده پیش نیش جور. ای راست هم میگی. ای گو، ایسا تو خیلی دفعه؟ نه، نه، خواهم کم شی، نه، توغ نه، نه. مقصد خیلی تقه باختیم که توغ نه، نه. آیا بای جان، ما در تو قرض نتونم نه؟ خب عزیزا، مو رافتی دیگه شما موش کردید، رافتی آلاف آوردی، قیلک بی پیش گاو شو کردی. اینالا منده زله هم ده دم خوره بیلا ده خانه رسیده. روزه کنی خوب، اینالا ده مورا چای منه، چای مخورن. آره. مقصد مو تشنا گشنا نشده. خدا را شکر. آره. خوب سعی آردیم سر حالی. دیگه عزیزا، اینی بود ویدیو امروزی بود. اولین آلاف ترو کدن از ما انیسه جان و آلاف شفتن از ما انیسه جان. آلاف آوردن از ما. آلاف آوردن که امیدواریم خوش شما داشت، امیدواریم کسایی که این کار را انجام ده خاطراتشون تازه شده. دیگه بیشتر از این وقتی گرانبهای شما خوبان رم نمی‌گیرم. انیسه جان اگر گفتنی نشد میگه و در غیر از او خداحافظی می‌کنم. خب دوستای نازنین، دیگه گفته حمیده جان واقعا خوش تیر شد. مقصد ما مطمئن آمید دی روز روزه چیز رقم بوری آلاف بیری. بخدا نقل کی، نقل کی، غیبت دی خم در مسکیر گفتی. تا که یک زمان ده پیش خانه حمیده یه. دیگه تقریبا گو یک ساعت را، نیم ساعت را دور بود، نه؟ خب دوستای نازنین، امیدواریم که خاطرات شیم تازه شده شه که آلاف آوردین، قیلک دین، آوردین پیش گو شوکتین، گو هم شاخ زده شموره. گفته چیکه خوب جاره سوز نوردین. دیگه تا دیگه وقت شیم نمی‌گیری، تا رفت برگشت دیگه را خدا حافظ. اون باریش هم آمد. اون بله کوه سیاه پیتا و رسیده. اون امید لالیم خوب سر سرک میشه ده ای تو را. کوه سیاه پیتا.